سرحال چی؟ من تئی مہراں زراں۔ من تئی مہراں زراں۔ زراں، زراں۔ زراں۔ چنت کرن، چنت وہد و کرن انت۔ جی۔ تئی مہر منی سر ءِ ساہیل انت۔ واہ۔ من ہشک و تلکار بستگیں ڈگار ءَ۔ واہ۔ نرم رواجیں نوداں بزگ بزگ ءَ چاراں۔ واہ۔ بلکیں بشنزنت۔ ڈگار ءِ ہشک و کلنڈیں نک ءَ ہوشامے ببریت۔ واہ۔ بلے نا، اے ڈگار ابید چہ نود ءِ جمبرانی ساہیل ءَ پٹے آپ ہم نہ دیست۔ ہمک سال جمبر آزمان ءَ پوشاک لانک بندنت۔ باز وش۔ باز وش، باز وش۔ چرمانی بارے ہم۔ جی ہو۔ لانک بندیت، دلمانگی دو سر زہر بیت۔ باز وش، باز وش۔ دلمانگی دو سر زہر بیت۔ بیم دہینوکیں گروک، دل دہینوکیں جمبر گرند، واہ، واہ۔ زر سوچیں برتکگیں بیر۔ باز وش۔ ہور ایر دئیگ ءِ مستاگ ءَ دئینت۔ باز وش۔ ڈگار چہ گل ءَ شموشیت کہ منا چنت بند ءَ پروشتہ۔ باز وش۔ باز وش، باز وش۔ ڈگار چہ گل ءَ شموشیت کہ ہور بئیگ ءَ بلے ڈگار چنت بند ءَ پروشتہ، آ بند کہ رو۔ راست ایں۔ چنت بندے دیم پروشتگ۔ آپ ءِ ہار روت، آپ ءِ ہار وت ہچ رنگ ءَ داشت نہ کنت۔ واہ۔ داشت نہ کنت، بل پچ ڈگار ءِ آپ ءِ توشگ ءِ جم کنگ ءِ ہیال ءَ ہم نہ انت۔ باز وش۔ بس ترمپے آپے لوٹیت کہ ہشکیں تلکاریں شپ ءَ جاگہ بہ کنت۔ باز وش، باز وش۔ سیاہ گوات کشیت، ناامیتی ءِ مستاگ ءَ دنت۔ باز وش۔ پدا جمبر چو کرپاسی پٹو ءَ تیزگامیں چو دگہ منزلے ءِ شوہاز ءَ رونت۔ باز وش۔ انچو اشتاپ ءَ رونت کہ گوشئے کہ ہمراہاں چہ سستگ انت، دگہ مجے لوڑے کئیت۔ باز وش۔